السلام علیکم دوستاک، نن نمے تینا چینل ٹی بخیر اٹ پانہ۔ اور ایلو ہندا دادے کہ اسہ پروناؤن تا اسہ سیریز اسے یعنی کہ چلنگ ٹی ءِ، نم خنانرے یعنی کہ مست ئنا ویڈیو تے اللہ خیر کے۔ تو اینو نن بسن اللہ خیر کے اسہ ہندا دا کائنڈز آف پروناؤن یعنی کہ پارٹ 5، صحیح ءِ، پنچمیکو قسم ئنا باروٹ یعنی کہ پنچمیکو ویڈیو نا باروٹ، صحیح ءِ۔ تو پنچمیکو ویڈیو ٹی نن انشاءاللہ خوانون ریسیپروکل پروناؤنز۔ داسہ ریسیپروکل پروناؤنز نن ہرن کہ انتو؟ ریسیپروکل پروناؤن ہمو پروناؤن آکو کہ ہرا ٹائما اسہ ایکشن اس مریک ارا بندغ نا نیام ٹی ہو بہو اسہ وڑا، اور اود مریک بھی ارٹ نا یا ارٹ آن زیادہ نا نیام ٹی، اسہ بندغ تو مننگ کپک۔ دا ہو بہو ہندن ءِ دہنکہ براہوئی اٹ نم بنگنرے کہ اسہ دو اٹ چاپ مفک۔ دا ہو بہو ہندنو صحیح ءِ کاریم اسے، ہندا خاطران داڑکہ ارا بندغ ضرورت تمک۔ صحیح ءِ، یا ارٹ آن زیادہ، لیکن اسہ بندغ تو مننگ کپک۔ صحیح ءِ۔ اور دانا اگہ ورب ءِ ہُرس ریسیپروکیٹ، ریسیپروکیٹ نا معنی ہندن ءِ کہ نی کس ئسے نا پاسو آ ہو بہو ہمو انداز it behave case یا اوڑتو ہو بہو ہندن کیس، ہندن کہ اود نے تو کرینے ہو بہو۔ صحیح ءِ۔ گڑا دادے پارہ ریسیپروکیٹڈ سچویشن۔ ٹھیک ءِ۔ ہندن کہ مثال کے طور پر کس ئسے یعنی کہ نی نفرت کیسہ، او جواب ٹی نے تو محبت کیک، تو دا ریسیپروکیٹڈ سچویشن if. کس ئسے اگہ نی نفرت کیسہ، ہو بہو نے آ نفرت کے، صحیح ءِ، گڑا دادے پارہ ریسیپروکیٹڈ، صحیح ءِ۔ کس ئسے آ نی بشخندہ کریس، او بھی نے آ بشخندہ کرے، ہمو حساب آ، گڑا اودے پارہ ریسیپروکیٹڈ، صحیح ءِ، سچویشن۔ کس ئسے آ نی دو ءِ تینا دہن کریس، اود بھی جواب ٹی نے آ دہنو کرے، گڑا دادے پارہ ریسیپروکیٹڈ سچویشن، صحیح ءِ۔ سو ہندنو انت کاریم اسے، چاہے خدا کہ او محبت ءِ، نفرت ءِ، انت اسے ہننگ ءِ، صحیح ءِ۔ ہو، غصہ ءِ، خرے، چھڑنگ ءِ، کوکار ءِ، صحیح ءِ، انت اس مرے۔ اور دا اسہ بندغ تو یات کیس، اسہ بندغ تو مفس، صحیح ءِ، دہننگا ایکشن ہرافتے نن ریسیپروکل پروناؤن استعمال کینہ، دا ورب آکو، دا ہر ہمیشہ دافتے کہ ارا بندغ ضرورت ءِ یا ارٹ آن زیادہ ضرورت ءِ، صحیح ءِ، دا ورب آتے پرفارم کننگ کہ، صحیح ءِ۔ تو ہندا خاطران دافک سنگولر سبجیکٹ ہلپسہ اور سنگولر ورب بھی ہلپسہ، صحیح ءِ۔ دا ہر ہمیشہ پلورل ورب ہلیرہ، پلورل سبجیکٹ ہلیرہ، صحیح ءِ۔ یعنی کہ آئی، ہی، شی، اٹ، یا اسہ پن اس علی، دا دہنو سبجیکٹ ہڈ ہلپسہ، صحیح ءِ۔ از، واز، ہیز، دہنو سبجیکٹ ہڈ ہلپسہ دا، صحیح ءِ۔ سوری، ورب ہلپسہ، دہنو ورب ہڈ ہلپسہ، ٹھیک ءِ۔ دافتا ورب آک ہر ہمیشہ، اچھا، گوز، کمز، دہنو ہلپسہ، صحیح ءِ۔ دافتا ورب آک ہر ہمیشہ ہندادو، گو، کم، are, ور، ہیو، ٹھیک ءِ۔ دافتا سبجیکٹ آک you, وی، دے، ٹھیک ءِ۔ تو داسہ نن کن اللہ خیر جملہ آتا پاسو اٹ، صحیح ءِ۔ دا اولیکو جملہ ءِ۔ اور دافتا ہندادے دا ارا قسم ءُ، صحیح ءِ، ریسیپروکل پروناؤن آک ارا قسم ءُ، صحیح ءِ، ارٹ ءُ، یعنی کہ قسم افس، سوری، ارٹ ءُ ٹوٹلی۔ اسٹ تا ایچ ادر، اسٹ تا ون انادر۔ ایچ ادر ہمو ٹائم مریک ہرا ٹائم اسہ ارا بندغ اسہ کاریم ءِ یعنی کہ کریر، یعنی کہ کاریم ارٹ نا نیام ٹی مسک تو اودے پارہ نن ایچ ادر۔ کاریم ارٹ آن زیادہ نا نیام ٹی مسک تو نن پانہ تہ ون انادر، صحیح ءِ۔ داسہ ای جملہ تے خوانوہ انشاءاللہ نمے خوب سمجھ ٹی برو انشاءاللہ، اور امید کیوہ کہ بھاز زو سمجھ ٹی نما برو، ٹھیک ءِ۔ The twin sisters hugged each other. کسے آن their birthday. The twin sisters hugged each other. یعنی کہ پاسہ جڑوا غا جاڑنگا ارا ایڑ تین پہ تین تو بھاکر شاغار۔ داسہ بھاکر شاغنگ کہ ارا بندغ ضرورت ءِ۔ بندغ یکہ بھاکر شاغنگ کپک، صحیح ءِ، ہندا خاطران۔ داسہ مس دا ارٹ نا، صحیح، ارٹ نا پن مسنے، ہندا خاطر داڑے ایچ ادر لگانے، صحیح۔ My wife and I love each other. My wife and I love each other. اصل it the جملہ اسہ خیر صحیح ءِ۔ خالی ای افٹ، ہر کس ہندن ءِ۔ صحیح ءِ۔ My wife and I love each other. خنس داڑے بھی ہندا ارا بندغ نا کسہ ءِ تو داڑے ایچ ادر لگانے۔ داسہ ہراڑے ارٹ آن زیادہ مسک اوڑے ون انادر لگو۔ Soccer players were kicking the ball to one another. Soccer players were kicking the ball to one another. دا خنس ون انادر لگا، دا خنس دا فائیو، دا ٹو ارٹ آن زیادہ ہندا خاطر مس تا۔ Five dogs played with one another. The two lovers cuddled each other. We both never meet each other. We both never meet each other. Some parliamentarians were insulting one another. In our society, we all should cooperate with one another. In our society, we all should cooperate with one another. Tom and Kate kissed each other. Tom and Kate kissed each other. Excuse me. ہاں۔ Tom and Kate kissed each other. صحیح ءِ، تو مس داسہ تا، داسہ دا پاسہ کانہ، دا لکھو کہ چیکنگ your intelligence. داسہ نا مطلب ہوشیاری ءِ ہروئی ءِ، صحیح ءِ نا، کہ ہرا ٹائم نی اسہ سوچ اس تخسہ دا جملہ نا بارو ٹی کہ دافتے ٹی نن پروناؤن خلتنن، داسہ نے اندازہ خلوئی کہ دافتے ٹی ہرا پروناؤن خلوئی، یعنی کہ ایچ ادر خلوئی دا جملہ غاتے ٹی یا ون انادر خلوئی۔ انتئے کہ گڑاس تا ایچ ادر خواہرہ، گڑاس تا ون انادر خواہرہ، صحیح ءِ؟ تو اسہ اولیکو دا ہرن، my eyes can't see, my eyes can't see۔ وانت پاسہ انت لگو، ایچ ادر یا ون انادر؟ خن تا بارو ہیت مننگ ٹی، خنک ارٹ ءُ، ظاہر ءِ ایچ ادر۔ Okay. Your fingers can't touch. اچھا، اگر سمجھ میں your fingers تو صحیح، خیر کنا۔ My fingers can't touch. وانت پاسہ انت لگو، ایچ ادر یا ون انادر؟ لیکن ہندا استاد دا ارٹ آن بھاز ءُ۔ My fingers can't touch one another. Okay. My fingers can't touch one another. بس دا جتا آخر کے۔ In my childhood, my siblings and I always fought each other یا ون انادر۔ اسہ پاسو آن ای اٹ، اسہ پاسو آن کنا ایڑ ایلم کو۔ یعنی کہ بھاز ءُ، ارٹ آن زیادہ ءُ، ظاہر ءِ ون انادر مرو۔ Okay. The two enemy tribes never trust. زند مرو، ایچ ادر یا one another. The two enemy tribes never trust each other. انتئے کہ ٹو مننگ ٹی دا۔ Okay, the cat and dog played with, the cat and dog played with each other. Okay. The 10 accused, the 10 accused were passing the blame unto، انت پاسہ گڑا انت مرو، ون انادر مرو یا ایچ ادر مرو؟ باید ءِ کہ ون انادر مرے، انتئے کہ 10 ایکیوزڈ، یعنی کہ 10 مجرم پاس، ملزم پاس، صحیح، تو 10 نا ہیت مننگ ٹی ظاہر ءِ، دو آن زیادہ ءُ، ارٹ آن زیادہ ءُ، گڑا مرو ون انادر۔ Okay. The 10 accused were passing the blame unto one another. صحیح ءِ؟ ولدا خیر دوستاک، اینو کہ انشاءاللہ ہندا کافی ءُ، زندگانی مسئلہ خیر کہ پین اسہ پوسکنو ویڈیو سے تو برون۔ اور امید کینہ نن بلکہ برین اللہ خیر کہ ششمیکو پارٹ ٹی، the kinds of pronoun ششمیکو پارٹ ٹی ریلیٹیو پروناؤن آتا باروٹ، ریلیٹیو پروناؤنز۔ صحیح ءِ، اللہ خیر کہ انشاءاللہ گڑا اسکان کا امید کینہ انشاءاللہ نم خوشحال و آباد مرے، اللہ خیر کہ صحیح ءِ۔ گڑا۔